رياستي غنڊن طرفان طالب لغاري ۽ عاشق مگسي کي جبري طور کنڀي ۽ گم ڪيو ويو آهي. انهن جي آزادي جي لاء اڄ ڄامشوري ۾ سنگت سان مظاهرو ڪيوسين ۽ انهن جي آزادي جو مطالبو ڪيوسين. نمبر 2 تي جيڪي ٻي ايجنڊا ته ڪراچي جيل ۾ سنڌ ڌرتي جي حلالي فرزندن، سنڌ ڌرتي جي غيور فرزندن تي جيڪو ٿيندڙ تشدد، ٿيندڙ غير انساني سلوڪ ۽ انهن تي ٿيندڙ ڏاڍ ۽ جبر جي خلاف خاص طور تي ڪراچي جيل انتظاميا، سکر جيل انتظاميا ۽ حيدرآباد جيل انتظاميا هميشه هن قومي ڪارڪنن سان غير انساني سلوڪ ڪيو آهي. انهن تي تشدد ڪري، انهن کي بند وارڊ ڪري ۽ انهن تي غير انساني تشدد ڪيو ويو آهي. سو اسان ڪراچي جيل انتظاميا جي خلاف، ان جي من مانين جي خلاف، ان جي ناانصافين جي خلاف اڄ روڊن تي آيا آهيون. انهن سان ٿيندڙ انهن سان انصاف جي لاء اڄ روڊن تي آيا آهيون ته سنڌ جي حلالي فرزندن سان ائين ئي هڪ ته رياست انهن سان ڏاڍ جبر ۽ ظلم ڪري ٿي، ان کان پوء جڏهن انهن تي ڪوڙا ڪيس مڙهي ڪري جيلن ۾ جيڪو سو قيد ڪيو ٿو وڃي ته ان کان پوء وري انهن جا پٺو جيڪي جيل انتظاميا، D S P, S S P جيڪي انهن جي چوڻ تي قومي ڪارڪنن تي ظلم تشدد ڪرن ٿا. هي اهي قومي ڪارڪن آهن جنهن ڪلهه اسان جي جڳهه تي بيهي پنهنجي وسيلن، پنهنجي وطن جي ڳالهه ڪئي، سنڌو ديش جي آزادي جي ڳالهه ڪئي، هن ڪئنالن جي خلاف سراپا احتجاج بڻيا جيڪي ڪلهه اسان جي جڳهه تي موجود هيا، اسان اڄ انهن جي جڳهه تي موجود آهيون. هي اهي قومي ڪارڪن آهن، نه هي دهشتگرد آهن نه هي ٽيررسٽ آهن. هنن سان جيل اندر غير انساني سلوڪ ڪيو ٿو وڃي، ان جي وجهه سان اسان اڄ مظاهرو ڪري هن جيل انتظاميا جي خلاف ۽ جيڪي هن ۾ ملوث آهن غير قانوني جيڪو سو ڪم ۾ انهن جي خلاف اسان اڄ هي ڄامشوري ۾ مظاهرو ڪيو ۽ قومي ڪارڪنن جي آزادي جي لاء انهن جي آزادي جي مطالبي سان اڄ اسان ڄامشوري ۾ مظاهرو ڪيو. مان سموري ڄامشوري جي سنگت کي جس ٿو ڏيان جنھن ڀرپور شرڪت ڪئي ۽ پنھنجي وطن ۽ وسيلن جي ڳالهه ڪئي، پنھنجي نوجوانن، پنھنجي قومي ڪارڪنن جي وارثي جي ڳالهه ڪئي، مان انھن سمورن دوستن کي جس ٿو ڏيان ۽ ھن جيل انتظاميا کي اھو چتاء سان گڏوگڏ اھو مطالبو به ڪيان ٿو ته ھن غير قانوني عمل کي بند ڪيو نه ته ٻي صورت ۾ سنڌ جا باشعور قومي ڪارڪن توھان جا رستا روڊ بند ڪندا ۽ توھان جو وات به بند ڪري سگھن ٿا. سنڌ جي قومي ڪارڪنن ۾ ايتري سگھه آھي جو توھان جي نڙي تي لت ڏئي ڪري توهان کان هنن قومي ڪارڪنن تي ٿيندڙ غير انساني سلوڪ جو بدلو وٺي سگهن ٿا. اسان عالمي حقن جي تنظيمن کي خاص طور تي يورپي يونين کي اها اپيل ٿا ڪيون ته سنڌ مان جيڪي جبري طور تي کنڀي گم ڪيل قومي ڪارڪن آهن، طالب لغاري آ، ايوب ڪانڌڙو آ، انصاف دايو آ، سوين جي تعداد ۾ مان ڪهڙن ڪهڙن جا نالا کڻان، سوين جي تعداد ۾ اڄ به قومي ڪارڪن، اڄ به سنڌ جا حلالي فرزند، اڄ به سنڌ جا غيور فرزند ٽارچر سيلن ۾ قيد آهن. انهن جي آزادي ۾ يورپي يونين ۽ عالمي حقن جي تنظيمن کي اسان اپيل ٿا ڪيون ته انهن جي آزادي ۾ اسان جي مدد ڪرن، هن غير فطري رياست تي دٻاء وجهن، هن غير فطري رياست تي پريشر رکن ته جيئن هو اسان جي باشعور قومي ڪارڪنن کي آزاد ڪرن ۽ انهن جي گهر وارن جون بيچينيون ختم ڪرن. جيئي سنڌو ديش، جيئي سائين جي ايم سيد، جيئي عالمي انسانيت. منهنجو ديس منهنجو ديس. طور تي کپي مشڪل قومي ڪارڪنن جي آزادي 26 جنوري تي شھداد ڪوٽ مان مسنگ ڪيل طالب لغاري، عاشق مگسي ۽ ان سان گڏ ٻه دوست ٻيا کپي گم ڪيا ويا آهن. اسان جو مطالبو هڪ انهن جي آزادي آهي ۽ ٻيو سنڌ جي قومي ڪارڪنن کي کنڀي گم ڪري ان کان پوء جڏهن ڪوڙن ڪيسن ۾ جيل موڪليو ٿو وڃي ته انهن سان اتي جيل اندر غير انساني سلوڪ ڪيو ٿو وڃي، غير انساني تشدد ڪيو ٿو وڃي. ڪراچي. جيل انتظاميا هن قومي ڪارڪنن سان اتي غير انساني سلوڪ ڪري سکر ۽ حيدرآباد منتقل ڪيو. سو وري سکر ۽ حيدرآباد جي جيلن ۾ هنن سان وري ٻيهر غير انساني سلوڪ ڪيو ٿو وڃي. اسان خاص طور تي ڪراچي، سکر ۽ حيدرآباد جيل انتظاميا جي خلاف هي احتجاج رڪارڊ ڪرايو آهي ته سنڌ مان هڪ ته جبري طور کنڀي گم ڪيل قومي ڪارڪنن سان ٽارچر سيلن ۾ غير انساني سلوڪ ڪيو ٿو وڃي ان کان پوء وري جڏهن انهن تي ڪيس هڻي ڪري جيلن ۾ واڙيو ٿو وڃي ته جيلن سان رياست جي چوڻ تي جيل انتظاميا، D S P, S S P هنن قومي ڪارڪنن تي غير انساني سلوڪ ڪري ۽ هنن کي بند وارڊ ڪيو ٿو وڃي ۽ هنن کي ڪم تي ويهارڻ جا 20 20 50 50 هزار پئسا ورتا ٿا وڃن سو اسان ان غير انساني عمل جي خلاف ۽ جيل انتظاميا جي ڏاڍائي خلاف ڄامشوري جي اندر هي احتجاج رڪارڊ ڪرايو آهي. اسان ان جيل انتظاميا کي اهو ٻڌايون ٿا ته هي سنڌ جا باشعور غيور فرزند آهن ڪو ڌاڙيل يا ڦورو يا چور ناهن جو توهان هنن تي غير انساني تشدد ڪري ان کان پوء توهان هنن کي بند وارڊ ٿا ڪيو ۽ ڪم تان ويهارڻ جا هنن کان هزارين روپيا وٺو ٿا. اسان عالمي حقن جي تنظيمن کي يورپي يونين کي اپيل ٿا ڪيون ته سنڌ جي قومي ڪارڪنن جو آواز کڻي ڪري ۽ اسان جي مدد ڪيو ۽ کنڀي گم ڪيل قومي ڪارڪن جيڪي آهن انهن جي وارثن جي مدد ڪيو هن غير فطري رياست تي دٻاء وجهو ته جيئن اسان جي قومي ڪارڪنن کي آزاد ڪن ۽ انهن جي گهر وارن جون بيچينيون ختم ڪرين جيئي سنڌو ديش جيئي سائين جي ايم سيد جيئي عالم انسانيت. آهي جاري رهندي جنگ اسان جي جاري رهندي جنگ جاري آهي جاري رهندي جنگ اسان جي جاري رهندي. آهن حڪمرانن تي لعنت دهشتگرد انتظاميا تي لعنت کنڀي گم ڪيل سمورن قومي ڪارڪنن کي لعنت ڪيو هيء دهشتگردي بند ڪيو هيء داداگيري بند ڪيو منهنجو ديش منهنجو ديش سنڌو ديش سنڌو ديش تنهنجو رهبر منهنجو رهبر جي ايم سيد جي ايم سيد.